تو نے کال کیا تھا؟ نہیں، ابھی میں نے نہیں کیا۔ ابھی کال پہلے نہیں، ابھی میں نے نہیں۔ پہلے کسی اور کو۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں سانول خان تے تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل سانول سرائیکی۔ امید کرنا خیر خیریت نال ہوسو، امن نال ہوسو، فٹ ماحول ہوسی۔ تے اڄ یار ساݙی بجلی کائنا آئی ساݙی نوری آباد دے وچ، تاں بجلی ٻہوں لیٹ آئی ہے، ہݨ آئی ہے، اساں ولاگ نہیں بݨا سڳے۔ تاں ہݨ بجلی آئی ہے، اساں چاہ شاہ پیتی ہے، فریش تھئے ہیں، تھوڑا مہمان آ ڳئے ہن، ول انہاں نال تھوڑی گپ شپ لا تے ہݨ فارغ تھئے ہیں۔ ٻیا سنگت ٹھیک ٹھاک ہے وے، خیر خیریت ہے۔ تے یار میݙے اکھیں نا خارش تھیندی پئی ہے، تے مل اچ کچرا وغیرہ ہوندا نا، تہاکوں پتہ ہے، اے ہݨ سرمہ پاتا ہے، تے او ہݨ الرجی زیادہ تھیوݨ پئے ڳئی، خارش تھیندی پئی ہے مطلب۔ ٻیا اونویں ٹھیک ٹھاک ہے وے۔ اڄ یار ساݙا ولاگ نہیں بݨ سڳیا، تاں اڄ یار ویڈیو ساکوں اتھائیں کرنا۔ ساݙے چینل کوں یار سبسکرائب کیتا کرو، تے یار ساکوں سپورٹ کرو، مہربانی کرو، تہاݙی احسان ہوسی تہاݙا۔ تے اڄ دا ولاگ اتھائیں ختم کریندے ہیں، انشاءاللہ کل ٻاہر دا ولاگ بݨیسوں وی آئی پی کر کے۔